سلام عباس علی. آقا جان، جور بخیر. جان تو جوره؟ خیر، خیر. کجا رهی بخیر؟ والا امروز یک ریزه میچ ده سوئیس، قد بچای سوئیس. خو، قد بچای سوئیس. چند نفر موزین چی؟ یار، او تقریبا 13 نفر شاید باشه. 13 نفره نه؟ سه گاڑی موری. سه گاڑی موری. خو نه. سه گاڑی دیگه. اکشن. سلام شوی. رهی شدین؟ خو بخیر. یار مو توخ کنی، اگر مور برد موری. ها، انشالله. نام بود سهیل بود که مینگن یک گاڑی شیمیه، یک گاڑی. آقا بخیر، طرف سوئیس امروز میچ است. خو، میچ فوتبال. بچه ازی کجا رهی؟ دیگه شهر سوئیس. خو، چی قصه او طرف؟ میچ داره. خو، میچ قد بچای چیزا ولا اشتین؟ دیگه بچار خوب صحیح آماده. بچای سوئیس قد بچای اتریش میچ برادرای. او، بیشکی. یوتیوب چینل آقا سر. کوچ مو که استه بچه ازی. کوچ ما. Please subscribe Ali Raza King channel. آقا مینگری بخیر ده سوئیس. آن، اوکی، اوکی. آصف خان، کجا رهی شدی؟ اور بچیش میچ است ده سوئیس. خو، میچ درین امروز. اصغر خان. والا میچ قد بچای سوئیس و سوئیس میچ داره. میچ درین. سلام تقی. کجا رهی شدی بخیر؟ سوئیس رهی شدی؟ فورآلبرگ. ها؟ ها، انشالله. برو، یک، دو، سه. نه، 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 صبر شوی، بچه جمع شد، نه. شکی آقای رضا، میچن؟ میچ هست، ما که کم ذره اوگار هم هست. بازم بازم احتیاط می‌خوایم. بخاطر شما دیگه. خوب بشه. اینی بود آقای آصف شی. شمو؟ ساجد. ساجد. اینم بچای اصغر علی دیگهش. آردوش اصغر علی. خدون شو؟ ما چلبل پانڈے. چلبل پانڈے. سلام. دیگه اینی گراونڈ شی. بازی هم کسته میشه. اینی تیمی چیزه، بچای سویٹزرلند والا. بس دیگه اینایش کسته اتریش والا، فورآلبرگ. اول بار ولی وضو بچا بود. سرکار رفت. آه. بیا نشان بیدی بچه را که کیه. آقای رضا، 8 نمبر لوزین. خو. طاهر. دانه، سلام علیکم. خوبین، بخیر؟ آقای طاهر. خو، بیت الاذان والا. طاهر والا، بیت الاذان والا. شکر. آقای بچه واکول، گلی والای مو. خب. نوخه خان هم گلی والای مو دیگه. بور، بور، نزدیک بور. محمد، حاجی آقا. خب. بچه میمه. خب. بچه سلام. کاکای ما. خب. احمد، خوارزده ما. تو کدام شی استه؟ ما چی خبر، تو خالی گفته. یعنی شی آقای فدا حسین. خب. رضا. رضا. شریف جان. شریف جان. محمد علی حسین. محمد علی حسین. خود تو؟ تمام. خود مه روح‌الله رضایی، الوال تویو. روح‌الله رضایی. اینا هم است از بچای. سویزرلند. نال موری بله بچه از خود موری. باز بچه پور آلبرت کیه گفتی؟ از تمام از مو، کیپټن از مو، اعجاز علی. اعجاز علی. بروریه. خو. کد از مو یک جای میشنه. آل راونډر. خو، بیشک. دیگه اینا که است آقای تقیه. خو، آقای تقی اینا. اینا که است دیفنس بازی نن، بسیار خوب، ماشاءالله. خو، ماشاءالله. دیفنس از مو. تقیه دیگه. بهترین دیفنس های از مو. خو. باز. اونونج که مینگرنین. خو. اصغر علیه، یکی از فوروارډای مویه. کدام شیش اصغر؟ اینا اصغر است. خو. نام کوانیه. نام آل راونډر دیگه. خو. اینن بچه ماسٹر سهیل کربلایی. بچه ماسٹر. اینا هم فوروارډ هم آل راونډر حساب میشه. زیادتر وقت کربلایی. عباس علی. اینا هم آل راونډر، لیکن فوروارډ زیاد بازی نمیشه. خو، بیشک. دیگه. ستار علی. سلام علیکم. خو، اینا ستار. آقا جور بخیر، سلامت جان. شکر. دیفنس بسیار کم داریم، لیکن بس بچه آل راونډر. آها، اوکی. سید علی، دیگه شما آقا رضا. سید علی، آقا رضا. تمام موز فور آلبرگ هم دی. خو. او باید چند دنه شد دین ما بفهمم. شما مشوره وانیم که شد دین ما چه. هم که بود از تیم بچای فور آلبرگ بود. دیگه تا آخر ویډیو کد از مو باشین. است مطلب توخ کنی انشاءالله. بازی ره کی مبره، اونا مبره، مو بازی مبره. بده ویش فور نشپی. نه، نه، یک شپرتای دیگر، یک شمنگه فور نه. موگی ما میشنم نفر زیاد. می‌فهمی چیکار نی؟ یعنی آرزو همیشه خود یک ده بازی کنه. باید یک جای استارت کنی. یک زمین دی گوش است، یا او طرف. چهار نفر باید دفاعی باشه. یکی او سهیل ای طرف و آرزو ده او طرف، چون یا ما حتما. ها؟ تو باید د غول باشی بچه ماستر. بچه تو کجا؟ ابا یه کین سوی باید دفاعی کنه. یا هند گل که نزدی، باید گل هم نخوری. یا می پیش موره. می پیش موره دیگه. هیچ کس مطلب فیصله نه کی ده کجا بازی نه. ما د غول استاد میشم. ما کی گوله یا؟ ما سه غول استاد. کی که استه پیش بازی. این بچه از نه یک مطلب تیمی کجون. راست میگه، همیشه از این تعویض شد. اون طرف تام شم زنجی بازی کنم واپس. آمد، آمد. کجای تا موری بان؟ Wie heißt du, Bruder? Ernesto. Ernesto. Ernesto? Ja. Arabisch? Franzose. Französisch? Ja. Okay. Da steht auf sein T-Shirt steht for Hazara. Was ist das Video? Ah, das ist ein YouTube-Kanal. Ah, okay. Ja. Wenn du willst, kannst schon. Ich gebe dir schon später Link. Okay, ist gut. Kannst abonnieren. این هم بود برارا دیگه، اینم که شد از گراوند شی. دیگه اولو هم گراوند شی. موسم شی امی تک مینگرین، مطلب خوب آوریه.